دیوان ءَ دیما برگ ءِ واستہ واجہ بلوچی ءِ استاد، مئے مہمان واجہ رحیم مہر ءَ چہ دستبندی کہ بیا وتی ہیالاں درشان بکن۔ واجہ رحیم مہر۔ دیوان ءِ تہا ساڑی ایں گران مہذبیں واجہاں، بانکیں گواراں، اسٹیج ءِ سرا نشتگیں مہماناں، دراہ بات ات۔ وشی ءِ گپیں کہ لیاری ءِ مئے سنگتاں ماتی زبانانی میان استمانی روچ ءِ درگت ءَ چشیں مجلسے برجمینتگ، بلے ارمانی ءِ ہم گپے آ اش کہ یک دگہ مزنیں راجے کہ اے ہند ءَ آباد ایں، بلے چشیں ارزشتی ئیں مجلسانی تہا بار نزوری ءُ ہوار نہ کپی۔ 21 پروری کہ اقوام متحدہ ءِ ادارہ یونیسکو ءِ نیمگ ءَ چہ میان استمانی سند ءَ ماتی زبانانی روچ نامینگ بیتہ، ایشی ءِ پژدر ءُ سوب ءُ علتاں اگاں ما بچاریں، تہ آہانی بنیادی لوٹ ءُ مقصد ہمیش بوتگاں کہ دنیا ءِ تہا ہزارانی کچ ءَ ہستیں زبان، زبانانی تہا گپ جنوکیں مردم گوں وتی زبان ءَ وتی مہراں بدرشاناں، وتی زبان ءِ سما بکناں، وتی زبان ءِ دیمروی ءِ واستہ گامگیج بزوراں۔ ایشی تاریخی پژدر ءَ ما بچاریں تہ مارا را سیاسی جبریت ءِ یک سلسلہے گندگ ءَ کئیت ایں۔ اے 21 پروری کہ نامینگ بیتہ، تہ ایشی ءِ پژدری تاریخ ءَ ما شما سرپد ایں کہ مئے ہمساہگیں راج بنگالیاں وہدے کہ وتی ماتی زبان ءَ را عزت ءُ شرپ دئیگ ءِ گپ کتگ ات، تہ ہما ڈوہ ءِ پدا جابریں طاقتاں آہاناں ہاموش کنگ ءِ واستہ بازیں جون پتار کرتگ ات ءُ بازیں ہون ریتکگ ات، بلے آیاں نزانتگ ات کہ ہمے رتکگیں ہون ءُ پتار بوتگیں جوناں گوں یک انچیں مینارے جوڑ بی کہ آ یک زمانگے کئیت ءُ میان استمانی سند ءَ اے رنگیں ارزشت ءُ بستاری ءِ واہند بی۔ ما اگاں وتی ماتی زبان بلوچی ءِ کوہنی، قدیمی ءُ ایشی ءِ بنزہ ءِ نیمگ ءَ چاریں، تہ زانگ بی کہ اے درگت ءَ یک کسانیں کوٹیشنے کہ جے ڈبلیو گلبرٹسن ءِ، آئی ءَ انسائیکلوپیڈیا برطانیکا ءَ نبشتہ کہ اے، آئی ءَ نبشتہ کہ بلوچی زبان ہکامنشی بادشاہانی درباری زبان بوتگ۔ او ہکامنشی بادشاہانی گس ءُ دربار ءَ کہ ہما زبان ءَ گپ جنگ بیتہ، آ گپ جنگ بیتہ، جالی ککلو۔ مائک ہست۔ چو کرا؟ ہمے وڑ شر۔ دور ہے۔ نو آواز شر ہے۔ بگندے اسپیکر ءَ مئے گپ دوست نہ بیگیں زنا۔ نو شر بو۔ گڑا جی ڈبلیو گلبرٹسن ءِ رائے ہمیش انت کہ بلوچی زبان ہکامنشی بادشاہانی درباری زبان بوتہ۔ آیانی سرکاری زبان بوتہ ءُ آہانی لوگ ءِ تہا کہ ہما زبان ءَ گپ جنگ بوتہ، آ بلوچی بوتہ۔ پدا آئی ءَ نبشتہ کہ بلوچی ءِ گوں کوہنیں پارسی بزاں پارسی باستان ءَ سکیں نزیکی یے بوتہ۔ ہمے رائے یا ہیال بلوچی زبان ءِ اسکالر عین سوات امیری، میر شیر محمد مری اور سید ہاشمی ءَ ہم دیما آورتگاں۔ آہاں کہ استیں ہکامنشی بادشاہانی پشکپتگیں ہمے زبان کہ سل ءُ کتبہانی سرا نبشتہ کنگ بوتگ اتاں، ہمیشاناں گوں بلوچی ءَ نزیکی ءِ سوبا بلوچی ءِ کوہنیں دروشم گوشتگ۔ ہمے رنگ ءَ ما گندیں کہ گیشتریں یورپین اسکالر اے گپ ءِ سرا تپاک کناں کہ بلوچی انڈو یورپین زبانانی ایرانی ٹک ءِ زبان انت۔ ایشی ءِ سرچمگ یا بنزہ مادی یا میڈک کستیں زبان انت۔ بلوچی لہجگ ءِ بابت ءَ گوشاں کہ بلوچی لہجگ چہ مہتر عیسیٰ ءَ پیش ءِ ایران ءِ شاہی کہولانی یادگار انت۔ اے درگت ءَ بلوچی زبان ءِ اسکالر میر عاقل خان مینگل ءِ ہیال ءَ بلوچی ءُ کردی ءِ بندات چہ کیسپین سی بزاں کہ کزر تیاب دپی ہنداں بوتگ ءُ ایشی ءِ بنزہ مادی یا میڈک زبان انت۔ اے درگت ءَ درستاں چہ کہ ارزشتی ئیں کار کتا آ واجہ سید ظہور شاہ ہاشمی انت۔ آئی ءَ گیشتر گوں منطق ءُ دلیل وتی گپ ءَ را ثابت کنگ ءِ کوشش کرتگ۔ آئی ءَ بلوچی زبان ءِ کوانی اوستا ءُ پہلوی ءَ گوں ایشی ءِ نزیکی پدر کرتگ۔ ہکامنشی دور ءُ نوبت ءِ سل ءُ پوستانی سرا نبشتگ بلوچی ءِ بنداتی دروشم سید ظہور شاہ ہاشمی ءَ گوشتگ۔ زبان زانتاں روکپتی ایرانی زبان دو بہرا کرتگ انت۔ یک باری ءَ را پہلوی زبان ءِ ساسانی گروہ ءِ پسائندگ گوشتگ، دومی بہرا را پہلوی زبان ءِ اشکانی ٹک ءِ پشپد سرپد بوتگ انت۔ نوکیں پارسی پہلوی زبان ءِ ساسانی ٹک ءِ دیمروی کرتگیں دروشم انت، بلے ایشی ءَ وتی ہما کوانیں شکل ءُ دروشم برجاہ داشت نہ کرتگ۔ وہدے کہ لانگورڈ ڈیمز ءُ پروفیسر گائیگر ءِ ہیال ءَ بلوچی زبان ءَ مزنیں حدے ءَ وتی کوانیں دروشم برجاہ داشتگ۔ ہمے رنگ ءَ ما گندیں کہ ایلپن بائن بلوچی زبان ءَ گوں پارتی یا میدی زبان ءَ گوں ہمگرنچ کنت۔ بلوچی ءِ بابت ءَ اے ہیال نوں کساس رد بوتہ کہ اے پارسی ءِ پد ءُ پانچول انت۔ ہکامنشی حاکمانی سل ءُ کتبہانی راستیں وانگ ءَ اے گپ پدر کرتہ کہ پارس ءِ کوانتریں زبان پہلوی نوکیں پارسی ءِ بدل ءَ گوں بلوچی ءَ نزیکی کنت۔ بلوچی ءُ پارسی آریائی زبان پہلوی ءِ جاڑیں گوہار انت، بلے بلوچی پارسی ءِ بدل ءَ کردی ءَ گیش نزیکی کنت۔ اے گپ ءُ اے باوستانی باپشت ءَ زانگ بیت کہ بلوچی کوہنیں ایرانی زبان انت ءُ پارسی ءُ دری ءَ گیش اوستائی ءُ پہلوی ءَ گیش نزیکی ءُ ہمگونگی درا کنت کہ ایشی ءِ بندات چہ کزر ءِ تیاب دپی ہنداں بوتگ کہ ایشی ءِ درشان ءِ آثار ءُ مثال کساس 600 سال پیش چہ مہتر عیسیٰ ءَ دست کپاں۔ نوں چندے گپ ما بلوچی ءِ استیں جاورھالانی بابت ءَ کنگ لوٹاں۔ ما اگہ بچاریں تہ دنیا ءِ جتاہیں ملکاں کروڑانی کچ ءَ آبادیں بلوچ بلوچی ءَ گپ جن انت کہ اشانی تہا پاکستان، ایران، اوگان، مزن ہور، اپریکہ ءُ یورپی بازیں ملکاں بلوچی گپ جنوک است۔ بلوچی نویسگ ءُ وانگ بی، ریڈیو، ٹی وی ءَ شنگ بی، سوشل میڈیا ءَ ہم درائی داں۔ وانگجاہ، اسکول، کالج اور یونیورسٹیاں وانینگ بیت، ایم فل اور پی ایچ ڈی ءِ سطح ءَ رستگ۔ ادارگ ءُ گل پہ ایشی ءِ گہبودی ءُ دیمروی ءَ کارا انت۔ ہزارانی کچ ءَ کتاب، تاک ءُ ماہتاک چاپ ءُ شنگ بوتگ ءُ اے درچ دننگہ برجاہ انت۔ پمشکا گوشت بی کہ وتی نبشتاری دروشم ءِ گرگ ءَ داں ہنوگ ءَ یکشل ءَ ہمے رنگ ءَ دیمروی کنان انت۔ نی ما چاریں کہ بلوچی زبان ءِ جیڑہ ءُ جنجال چی انت۔ اے درائیں گپ کہ برزا بلوچی ءِ دیمروی ءِ حوالہ ءَ جنگ بیتاں، اشاں ابید بلوچی ءِ بازیں جیڑہ ءُ جنجال ہم ہستاں کہ اشانی تہا منی ہیالاں مستریں جیڑہ رسم الخط یا املا ئیگ انت۔ انچو نویسگ ءَ پد یا نبشتاری دروشم گرگ ءَ پد تاں اے 70 سال ءِ سپر ءِ سرجم کنگ ءَ چہ پد ہم دننگت ءَ ما بلوچ نبشتہ کار یک رسم الخط یا املائی ءِ سرا تپاک کرت نہ کرتگ ءُ اے سکیں ارمانی ئیں گپے، پرچے کہ دانکہ یک زبانی ءَ را یک منتگیں رہبندے مہ بی، یک رسم الخطے کہ مہ بی، آ زبان تار پہ پتار بی ءُ گیشتر اے امکان بی۔ مئے گوما المیہ ایش بیتا کہ اول سرا وہدے کہ بلوچی زبان ءَ نبشتاری دروشم گتا، تہ مئے وشباتی ایش بیتا کہ سید ظہور شاہ ہاشمی ءِ وڑیں یک مزن نامیں نبشتہ کارے مارا نصیب بیتا ءُ آئی ءَ ہژوت ءَ جہد کرتا کہ بلوچی ءَ را یک منتگیں نبشتہ راہبندی ءِ نیمگ ءَ ببراں۔ بلے پدا ما گندیں کہ بنداتی زمانگ ءَ دگہ لہتیں مردم ہم ودی بیتگ انت چوش کہ واجہ اکبر بارکزئی ءَ وتی رہبندے دیما آرتا، واجہ صدیق آزاد ءَ وتی رہبندے دیما آرتا، واجہ حاجی عبدالقیوم ءَ کسے وتی رہبندے دیما آرتا۔ اے رہبند روچ پہ روچ گیش بیان بوتگاں، کم نہ بوتگاں۔ مرچی ما گندیں کہ مختلف ادارگانی وتی رہبنداں، چوش کہ سنگت اکیڈمی ءِ واجہ شاہ محمد مری ءِ چیردستی ءَ کہ کار ءَ، آئی ءِ وتی رہبندے، ہمے رنگ ءَ کہ استے بلوچی اکیڈمی ءَ وتی جتائیں رہبندے کرتا، سید ہاشمی ریفرنس لائبریری ءِ کسے وتی رہبندے۔ اے رنگ ءَ اے بدبختی ءِ گپے کہ یک دگہ بلائیں زبانے انچکا نبشتاری سپر گوازینگ ءَ پد ہم ما دننگتا یک مشترکہ املائی ءِ یک راہبندی ءِ نیمگ ءَ شت کت نہ کتگ۔ پمشکا ما گندیں کہ یک ہواریں زبانی ءِ دروشم ءَ دیمروی کنگ ءِ بدل ءَ ما گیش تار پتار بوان ایں و اے تار پتاری ءَ چہ اے امکان پیدا بیگا ایں کہ دیم ءَ بگندے مئے آ زبان کستیں گیش شنگ و شانگی ءِ آماچ بوت کنت۔ گوں اے درگت ءَ وہدے لوٹ اش انت کہ ہمینچو ادارہ، ہمینچو پبلشر، ہمینچو تاک و ماتاک کشوکیں رسالیانی شونکار بایدیں کہ رسم الخط ءِ ظاہریں مستریں جیڑہ چوش کہ ما گوں کہ بلوچی ءِ مستریں جیڑہانی تہا نبشتہ راہبند ایں۔ ہمے رنگ ءَ دگہ جیڑہ ایش انت کہ بلوچی زبان ءَ را تاں روچ مرچیگ ءَ سرکاری سرپرستی نیست انت۔ بلوچی زبان اسکولاں و وانینگ بی، چوش کہ نواب اکبر خان بگٹی ءِ زمانگ ءَ جہد کنگ بیتگ ءَ کہ بلوچی اسکولاں رائج کنگ بہ بی و چیزے مدت ءَ داں 1، 2 کلاساں وانینگ ہم بوتگ ءَ۔ پدا اے جہد کہ استیں ما گندیں 2014 ءَ وہدے ڈاکٹر عبدالمالک کہ بلوچستان ءِ سروزیر جوڑ بیتگ ءَ، گڑا آئی ءَ ہم انچیں جہدے کرتگ ءَ کہ ماتیں زبان اسکولاں وانینگ بہ باں۔ و اے درگت ءَ منی ہیالاں آستے آستے کلاس روچ پہ روچ کورس دیما رواناں و وانینگ بیگ ءَ انت۔ بلے اے میان ءَ یک مزنیں مسٹیکے کہ ما سرپد بئیں بلوچستان سرکار ءِ دست ءَ بیتگ ات، آ ایش ات کہ اودا صوبائی زبان گیشینگ نہ بیتگ ءَ۔ نی تو زانت نہ کنے کہ تئی صوبائی زبان کجام اے۔ چوش کہ سندھ ءَ ما زانیں کہ صوبائی زبان سندھی اے و سندھی اسکولاں لازمی سبجیکٹ ءِ حساب ءَ بلوچ، پٹھان، پنجابی و ایندگہ قومان ءَ لازمی وانینگ بی۔ تو وہدے کہ سرکاری اسکولاں روئے تہ سندھی زبان صوبائی زبان ءِ حساب ءَ ترا را لازم وانینگ بی۔ نی بلوچستان ءَ چون ایں کہ درائیں زبان وانینگ باں، بلوچی ہم وانینگ بی، براہوئی ہم وانینگ بی، پشتو، دری، سندھی، اے لاسیانہ و جدگالی کہ گوشگ باں، اشانا دنیگتا اشانی زبان ءَ نبشتاری دروشم نہ گپتا۔ اگاں اتفاقاً بگپتین تہ منی ہیالاں اشانا ہم وانینگ بیتگا۔ نی اگاں یک ہندی ءَ سندھی نندوکیں مردماں تہ آ سندھی بواناں، یک ہندی ءَ پشتو نندوکیں مردماں پشتو بواناں، براہوئی گپ جنوک براہوئی بواناں و بلوچی گپ جنوک بلوچی بواناں۔ نی گار کتا ما کہ مئے صوبہ ایں، مئے بلوچستان، مئے بلوچانی ہندے، آئی صوبائی زبان کجام ایں، اے پالیسی ءَ چہ مارا را اے رنگیں مزہیں کہ استیں یک تاوانے رست۔ و دومی ایش کہ یک کسانکیں وتی تجربہ شیئر کنگ لوٹاں گوں شما۔ آ اش ات کہ وہدے اے کار بوہگ ءَ اتاں کہ ماتیں زبان وانینگ باں تا ہما کہ کوریکولم جوڑ کنوکیں مردم اتاں، آہاں یکے آرتگ ات مئے گورا سرکاری کوریکولم یا۔ تا آ کوریکولم مارا آئی کہ شکل و دروشم کہ ما دیستگ اتاں، تا زانگ بیتگ کہ بازاری رجانک کرتگیں یک کوریکولمے۔ نی غیر سنجیدگی ءِ اے حد ات کہ بازار ءَ لس کہ استیں انچیں عام مردماں چہ ترجمہ کنگ و آرگ بوتگاں۔ پدا رندا وہدے کہ سنجیدگی ءِ سرا مئے لہتے دگہ ہمراہاں ایشی سرا ہپتگے 10 روچا محنت کو، آناں شر کو دا، بلے رندا امپلیمنٹ آیاں ہما کو کہ ہما بازار ءَ چہ ترجمہ کتگ و آرتگ ات۔ حالانکہ ما سرکار ءِ چوش کہ لوٹ ات آہاناں درگزر نہ کتگ ءَ، آئی ءَ ابید ہم غیر سنجیدگی ءِ انتہا انت۔ و دومی نیمگ ءَ ما گندیں کہ اے کورس کہ ٹاہینگ بیگ ءَ آں، ادا ہم غیر سنجیدگی ظاہر بی۔ گیشتر انچیں مردم نامینگ باں کہ آ سفارشی آں۔ چوش نہ انت کہ اگاں بلوچستان سرکار بلوٹی آرا را بلوچستان ءَ بلوچی زبان ءِ ماہر دست مکپی، ہما کہ بلوچی زبان ءَ سرپد ءَ، آئی ءِ مزاج ءَ زاننت، وت استاداں، کالج سائیڈاں، اسکول سائیڈاں، یونیورسٹی سائیڈاں، بلے گیشتر انچیں نام نامینگ بیگ ءَ آں کہ آیانی گورا آ بلوچی زبان ءِ تب ءُ مزاج ءَ چہ آشنائیں مردم نیاں۔ دگہ یک کسانکیں تجربہ یے آ اش انت کہ ما یک کسانکیں پروجیکٹے ءِ سرا کار کرتگ ءَ، یو ایس ایڈ ءِ پروجیکٹے ءَ کہ پاکستان ریڈنگ پروجیکٹ ءِ حوالہ ءَ چہ پاکستان ءَ آتگ ات کہ آئی ءَ چاریں صوبہانی توکا کار کرتگ ءَ۔ بلوچستان ءَ ما ءُ مئے دگہ بازیں ہمراہ نامینگ بوتگ ءَ، مارا یات کن کہ شنی گوما یک میٹنگے ءَ ما نشتگ اتیں، گڑا چار زبانانی مردم لوٹائینگ بیتگ اتاں، بلوچی، براہوئی، پشتو ءُ سندھی۔ منی اے گپانی مراد یک زبانے ءَ را ایر جنگ نہ انت، بلکیں مئے وت صوبائی سرکار ءِ رویہ ءُ دگہ صوبہانی رویہ ءِ بابت ءَ لہتے گپ شمئے دیما آرگی انت۔ گڑا ما اے سوال کرتگ ءَ کہ تو کہ بلوچستان ءَ چار زبان ءَ وانین ئے، اے شریں کہ بلوچ ءُ براہوئی، تو بلوچی براہوئی وانین ئے، اے مئے صوبائی زبان ءَ، بلوچانی زبان ءَ، اے حد ءَ ودا کہ شر اے، بلے تو پشتو ءَ ادا پرچا وانین ئے، پشتو ءِ کورس ءَ ادا پرچا جوڑ کن ئے؟ پشتو ءِ کار ءَ تو آلریڈی کے پی کے ءَ کنگ ءَ ئے، گڑا پشتو ءَ را ادا پدا تو اسپیس پرچا دئیگ ءَ ئے؟ سندھی ءِ کار ءَ کہ استے تو سندھ ءَ کنگ ءَ ئے، گڑا سندھی ءَ را ادا بلوچستان ءَ پرچا اسپیس دئیگ ءَ ئے؟ گڑا آہاں مارا گوشتگ ءَ کہ، ءُ دومی سوال مئے ایش ات کہ تو اگاں پشتو ءَ ادا اسپیس دئیگ ءَ ئے، سندھی ءَ ادا اسپیس دئیگ ءَ ئے، گڑا سندھ ءَ بلوچی ءَ را، کے پی کے ءَ بلوچی ءَ را اسپیس دئیگ بیگ ءَ انت؟ آئی ءَ گوشتگ کہ اودا اسپیس دئیگ بیگ ءَ نہ انت۔ ایشی ریزن ما جست کتگ ءَ، گڑا آئی ءَ گوشتگ کہ ما وہدے سندھ ءَ شتگیں، وتی اے پروجیکٹ برتا، ما گوشتا کہ سندھ ءِ تہا آبادیں ہمینچو کہ راج استاں، ما زبان ءِ تہا کہ گپ جناں، آہانی واسطہ ما بنیادی فرسٹ ءُ سیکنڈ گریڈ ءِ کورس جوڑ کنیں۔ گڑا سندھ سرکار ءَ مارا گوشتگ کہ اگر شما سندھ ءَ کار کنگ لوٹے، گڑا تانا شمارا سندھی ءِ سرا کار کنگ ءِ اجازت بی، دگہ زبانانی سرا اجازت نہ بی۔ ہمے رنگ ءَ ما کہ پنجاب ءَ شتگیں، گڑا پنجاب سرکار ءَ مارا گوشتگ شما تانا پنجابی ءِ سرا کار کت کنے، سرائیکی یا کہ استے ہندکو یا سرائیکی ءِ سرا کار کت نہ کنے۔ کے پی کے ءَ کہ ما شتگیں، گڑا آیاں مارا گوشتا شما تانا پشتو ءِ سرا کار کت کنے، دگہ زبانانی سرا شمارا اجازت نے۔ وہدے کہ ما بلوچستان ءَ آتگیں، گڑا بلوچستان حکومت ءَ مارا گوشتا کہ شما اگاں ادا کار کنگ لوٹے، گڑا اے دراہیں زبانانی سرا شمارا کار کنگ لوٹی۔ یعنی کہ آہانا ہمینچو کہ ضلع گونا، آ ضلع مئے سرکار ءِ وجہ ءَ چہ دو سئے ضلع مارا رستگا، باقی بار ءُ بانگ بوتگ اتاں۔ اے گوشگ ءِ مراد اش ات کہ ہما کہ سرکاری رویہ انت، آ کہ استیں مئے ماتی زبان ءَ را چہ بنا چہ وانینگ ءِ حوالہ ءَ چہ سنجیدہ نہ انت۔ ہمے رنگ ءَ سندھ ءَ ما کائیں، ما ادا سندھ ءَ گندیں کہ لکھانی کچ ءَ مئے آبادی انت۔ نہ سرجمیں، اسپیشلی ما کراچی ءَ کہ لکھانی کچ ءَ ما آباد ایں، بلے مارا ہچ پڑ ءَ اسپیس دئیگ بیگ ءَ نہ انت۔ اسکولاں وانینگ و جاندم، نہ ٹی وی ءَ مارا جاگہ دئیگ بی، نہ ریڈیو ءَ مارا جاگہ دئیگ بی۔ سید ریفرنس لائبریری ہچو مدتیں کہ بلوچی زبان و لبزانک ءِ واسطہ کار کنگا انت، بلے وہدے کہ ما سندھ سرکار ءِ گورا رجسٹریشن ءِ واسطہ رویں ہم مارا بلوچ کنت و پشتا داریت۔ ہمے رنگا بلوچی زبان ءِ ہاترا کار کنوکیں ادا ادارگ و گلاناں ہم رجسٹریشن ءِ حوالہ ءَ چہ کسے اسپیس نہ دنت۔ نی سوال اش انت کہ یکے و دری سرکاراں، دومی مئے وتی سرکار ءِ ہم رویہ بلوچی زبان ءِ دیمروی ءِ واسطہ سنگین و سنجیدہ نہ انت۔ دگہ یک گپے کہ بلوچی زبان ءِ دیمروی نہ کنگ ءِ ہڑانی تہا یکے گالبند سازی ئیگ انت۔ مئے گورا بلوچی زبان ءَ مدتے بی کہ نبشتاری دروشم گپتا و مئے گورا نبشتہ ءِ ٹیکسٹ گوں اسحاق خاموش ءَ معذرت ءَ گوں کہ واجہ ءَ گوں کہ مئے گورا دراہیں تکاں نویسگ بیگ ءَ انت۔ منی ہیالا مئے گورا دراہیں تکاں نویسگ نہ بوہگا انت۔ مئے گورا ہمینچو کہ ڈاکومنٹیشن بوتا، ہمینچو کہ ٹیکسٹ نبشتاری دروشم گتا، کتابی رسالہ ءِ دروشما کسے دیما اتکگاں، آیانی توکا منی ہیالا 80 درصد لٹریری باں، شعر ءِ گاں، شاعری ءِ گاں، افسانہ ءِ، ناول ءِ، نقد ءِ، کم و باز کسے بگندے تحقیق ءِ حوالہ ءَ چہ ببنتے۔ چیزے مئے گورا نیکراہی نبشتانکاں، ٹیکسٹاں کسے دیما اتکگاں، تراجم ءِ صورت ءَ اتکگاں یا کستیں مذہبی کتاباں کسے نویسگ بوتگاں۔ دگہ دراہیں تک کستے ہورکاں۔ لاتے چندے کتاب بئے نہاں۔ تو مارا بگو کہ تئی گورا فلسفہ ءِ سرا چنچو کتاب لکھگ بیتا، سیاسیات ءِ سرا چکے کتاب لکھگ بیتا، تاریخ ءِ سرا چنچو کتاب نبشتگ بیتا، یا ایندگہ علم و زانش کہ استاں، آیانی سرا چنچو کتاب استیں۔ منی ہیالا ہچ کتاب نیستیں۔ اے حوالہ ءَ اگاں ما بچاریں تہ اے مئے بدبختی یے کہ مئے زبان ءَ را مدتے بھی نبشتاری دروشم و گتا، بلے مئے زبان دننگتا اکیڈمک زبانے جوڑ نہ بوتا۔ اکیڈمک حوالہ ءَ چہ کہ استیں ما پش کپتگیں۔ و آئی ءِ بنیادی ریزن کہ استیں گالبند سازی ءِ نہ بوگیں۔ چوشکہ ما شما زانیں کہ ہر یک علمے، ہر یک زانشے بیسڈ کن وتی گالبندانی سرا، اصطلاحانی سرا کہ استے بیس کنتے۔ وہدے کہ تئی گورا گالبند سازی عمل دیما نہ شتا، پمشکا تئی گورا جتاہیں علم و زانشانی بابتا نویسگ نہ بوتا۔ بگندگ چندے کہ استے مئے گورا رجانک کنگ بوتا، بلے مزنیں کچے ءَ نہ بوتا۔ اے درگت ءَ من سرپد باں کہ چوشکہ گالبند سازی پردی عملے بوت نہ کن۔ مئے گورا ہما کہ لٹریری مردم بوتگاں، آیاں وتی نیمگا چہ جہد کرتا کہ لٹریچر ءِ، فکشن ءِ کسے گالبند دیما آرتگ انت، شاعری ءِ گالبند دیما آرتگ انت، نگد ءِ گالبند دیما آرتگ انت، بلے اے انفرادی جہدانی حوالہ ءَ چہ بیتگاں۔ دو دیمی کستیں جنجالانی آماچ بیتگاں۔ پرز بکن یک بلوچ نبشتہ کارے وہدے نگدکاری کنگا لگی، گڑا نگدکاری واسطہ آئی ءَ را دو سئے دیمی کسے جنجال دیما باں۔ یکے و ہمیشیں کہ ساچشت ءِ تخلیق ءِ ازمی تپاسا بکن۔ دومی نیمگا ہما ازم ءِ، ہما ساچشت ءِ ازمی تپاس ءِ واسطہ ہما کہ نگدکاری زبان ءَ استعمال کن تا آ نگدی گالبندانی وت بٹائینی۔ یا یک مردمے پاد کئیت ءُ کجام ہم لٹریری سنجیدہ ایں نوشتانکے ءَ را رجانک کنگ لوٹی، تہ ادا ہم آرا را دو دیمی جنجال باں۔ یکے ہا رجانک ءِ جنجال ءَ چہ بگوزی، دومی ہمے رجانک ءِ موضوع ءِ گوما بندوکیں گالبنداں ہم وتی زبان ءِ تہا بترینی۔ پمشکا کم و باز کہ کار بیتا، آ گیشتر پردی جہدانی چے بیتگاں۔ اے درگت ءَ ادارگاں چوشیں مزنیں کچی ءَ گامگیج نہ زرتا، چونکہ گالبند سازی ءِ عمل کہ استیں ادارگانی کارے، پرد آرا را کت نہ کن۔ گالبند سازی یک علمے، یک زانشے، او اے علم و زانش ءَ را پلاننگ ءِ سرا، منصوبہ بندی ءِ ردا، اکیڈمک بنیاد ءِ سرا اکیڈمک مردم کت کننت او اے کاراں وسائل داروکیں ادارگ کت کننت۔ بے وسیلہ، بے دسترسیں ادارگانی ہم کارے نہ انت۔ نی بلوچی زبان ءِ زانشی دروشم گرگ ءِ واستہ المی ایں کہ اکیڈمی یا ادارہ کہ استاں، ہما سنجیدگی سرا غور بکناں و اے درگتا کار بکناں تا بگندے بلوچی اکیڈمک کہ استیں دروشمے بگری۔ گڈسرا کہ استیں باز چیز بگندے مئے واہشانی پدا نہ باں، بلے بلوچی ءَ روچ مرچیگا کہ اے حدا آتا سر بیتا، تہ پہ ما دل پہ ایمان گوشاں، ایشی ءِ توکا گیشتر مئے معتبرینانی، مئے کماشانی، مئے واجہانی، مئے شاعر و ادیب و زانتکارانی ستک دلیں جہد بیتگاں۔ آیاں گوں ایمانداری وتی وہد ہم داتا، وتی ٹائم ہم داتا، وتی زانش، وتی شعور، وتی عقل ہم داتا، بلکہ باز جاگہ ءَ چوشکہ اسحاق، قول اسحاق کاموشیگ ءَ وتی زر ہم داتا۔ نی اے زبان کہ استیں اے حدا آتا سر بیتا۔ مرچی اگاں سید ہاشمی، گل خان نصیر یا چوشیں دگہ بازیں نام مہ بیتیناں، تہ بگندے مئے زبان اے حدا اتکگ و سر نہ بیتگا۔ شمئے باز مہربانی۔